بسم اللہ الرحمن الرحیم۔ گوش کنت بیلاں، گوش کنت بیلاں، دوستی و مہراں لڈتگ۔ جا باجا دیواناں مروچ آساں بنجتگ۔ پہ وتی قوم ءِ ناتپاکی ءَ گیش کتگ۔ وت مہ وت جنگ انت مادنیں راہ اچ کار کتگ۔ بے پتیں غدار و ملام واراں گیش کتگ۔ ملک دری مرداں گپتگ و بار و بان کتگ۔ چہ مئے سستیا، چہ مئے سستیا دری ڈنگاں پل کتگ۔ سرزمین لبواراں وتی دستاران کتگ۔ پہ مئے کوشا آرتگ و لشکر مچ کتگ۔ ہچ میارش پر نہ انت ما وت چو کتگ۔ دست وت غداری مئے جندا وت کتگ۔ لاتیا سوگند وارتگ و بد لبزی کتگ۔ لاتیا زر ءِ ہاترا وتی ناموس پاک کتگ۔ واڈیلا وش گوشانیں یکیں بلوچ ءِ شانیں۔ ماتیں وطن مئے جانیں، ما ننگ ءِ پاسپانیں، ما ننگ ءِ پاسپانیں۔ مرچی عید ءِ اے وشیں روچ ءَ اے احتجاجی مظاہرہ کہ ماتیں بلوچستان ءِ بیگواہیں بچاں پہ ویگیں، اے احتجاجی مظاہرہ ءَ نندوکیں منی مات و گہار، منی ورنا و کماش، درستاں السلام علیکم۔ عید ءِ روچ ءَ تیوگیں دنیا عید ءَ دارگیں، وشی ءِ روچ ءَ، بلے اے چی چیزے کہ عید ءِ روچ ءَ مئے مات پرسیگ اَنت، مئے مات غمگین اَنت، مئے مات ارسیگ اَنت، مئے گوہار وتی براتانی انتظار ءَ اَنت۔ مئے کماش وتی پیری ءِ عصا ءِ انتظار ءَ اَنت کہ کدی لوگ ءَ واتر کناں۔ گونڈیں چک وتی پتانی انتظار ءَ اَنت۔ تصویر گون اَنت پتانی، سالانی سال، 16 سال، 15 سال، 13 سال، 14 سال، 18 سال۔ لعنت ریاست ءِ کسی حکمراناں کہ اے ڈولا کنگا، لعنت۔ ادا گوشی صاحب جرم کتا۔ من گوشاں ایشاں جرم نہ کتا، مجرم ہمایاں کہ چست کتنت، بیگواہ کتنت، مجرم ہمایاں۔ اگاں مجرم نہ اتاں، گڑا عدالت ءَ پرچا پیش نہ کننت؟ اے چونیں قانون اے ملک ءَ؟ ہرچی کہ آ کنت حلالیں، ہرچی کہ من کناں حرامیں۔ منی بچاں بیگواہ کن، آ گوشی قانونے، حلالیں، حلالیں کار ما کنگایاں۔ منی بچانی مس شدا لاشاں دور داں، بلوچ ءِ بچانی مس شدا لاشاں گیابان و جنگلاں دور داں، رستر کسے، رسترانی دیما، آ گوشی کسے من حلال، حلالیں کار کنگایاں۔ من کہ گوشاں تو پرچا غیر قانونی کنے؟ من کہ گوشاں پرچا منی بچاں بیگواہ کنے؟ من کہ گوشاں پرچا ماتانی لال تو برتا گار کتگاں؟ گوشی تو غیر قانونی کنگے، تو غداری ئے۔ لعنت ایں تئی قانون۔ او آ جج کہ شپ ءِ 12 بجا پاکستان ءِ عدالت، عدالت ءَ بوجاں، شپ ءِ 10 بجا کسے بوجنت، آ جج زانا کورائیں، چما پٹی بستہ کہ بلوچ ءِ بیگواہیں بچ کجا؟ پرچا حکم نہ دیاں کہ آیاں عدالت ءَ پیش کنے؟ اگاں یکے، اے عجیب حیران کنے گپے۔ دز شوکار ءَ گیبا، دز شوکار کار کن، دز شوکار سرا حکمرانی کن۔ او دزی اے منی وطن اے، منی وطن اے۔ بلوچ میار چی اے؟ بلوچ بچے میار چی اے؟ بلوچ بچے میار ہمشیں، آ وتی حق ءِ گپ ءَ جاں۔ بلوچ بچے میار ہمشیں کہ بلوچ گوشی کہ وطن منیگے، منا منی حق ءَ بدے۔ بلوچ بچے میار ہمشیں کہ آ گوشی مال و مڈیانی وسائلانی سرا منی اولی حق ایں۔ ہمے واسطہ تو آئی ءَ برے، اے گپ ءَ ہر بلوچ تا قیامت ءَ کنت، تا قیامت ءَ کنت۔ بلوچ بچے گپ ءَ کناں۔ تو چے گوشے؟ پہ اے کارا ما ترس پیدا کناں، ما خوف پیدا کناں، تو خوف پیدا نہ کنے، ما ترا پیسرا بھی گوشتاں، ما ترا مرچی بھی گوشتاں، تو شاری پیدا کنے، شاری پیدا کنے۔ خوف تو پیدا کت نہ کنے۔ پہ اے گپا کس وتی حقاں چہ دستبردار نہ بی۔ کس وتی سرزمین ءَ چہ دست بردار نہ بی، کس وتی رائٹس ءَ چہ دست بردار نہ بی۔ اے مئے بنکی حق آں، ما اشاں چہ بہ دست بردار نہ بی۔ تو انصاف کنگی بکن۔ او من گوشاں تو گنوک مہ بے، تو گوشے ترس۔ ہما دلال کہ تو داشتگاں، آیاں گندگے تی کونشاں چٹگا ہیں، تی خیال تیوگیں بلوچ۔ چل و پون ہر کسی توکا کپی، ہر قوم، ہر راج توکا کپی۔ آ دلال، آ قوم فروش، آ راج فروش، آیاں تو گندگے۔ من گوشاں اے ہما شکاری ایں کچکاں، اے دلال کہ وتی واجہ ہیں پرواں بلوچیں بچہ شکار کنائیں، ڈیتھ اسکواڈ۔ اے ڈیتھ اسکواڈ والا ہما شکاری کچکاں کہ کسے فرانا داشتگاں، برو بلوچیں بچانی شکارا بکن مئے واسطہ۔ اشانی حیثیت کچکی حیثیت اے۔ ہما کہ وتی راجا دروینی۔ او آ، من درستاں گوشاں، بلوچستان چو بنے لندر کسے کلبانی توکا ناچا بلے دے کسے اسمبلی رکن بیایا ادا ہمیں گپا بجن۔ ادا مات گوار نشتگاں۔ بلوچ ءِ اے مات گوار کہ اشانی سری کسے روچ ءِ برانز ءَ کشن نہ لگتا۔ مرچی پریس کلب ءِ دیما، کراچی ءِ ہور، اے طوفان، اے سندھ ءِ پریس کلب ءِ دیما مئے مات گوار نشتگاں، وتی کسے براتاں پو، وتی چکاں پو، آ نشتگاں کسے۔ اودا آیاں گوں جبر کنگ بی سندھ ءِ حکومت ءِ نیما۔ بلے ہمے فیس بک ءَ و واٹس ایپ ءَ من پہلی لوٹاں، ہر وہدا من شاں گوشتا فیس بک و واٹس ایپ ءَ سرمچاری، سرمچاری ءِ نام ءَ نہ کرزاں۔ اے فیس بک و واٹس ایپ ءِ پلیتیں مگسکاں کہ دلا نہ کشاں، بلے دلا بد کناں۔ دلا بد کناں۔ بلوچ ءَ تپاکی ءَ نیلاں، بلوچ ءَ میڑینگ لوٹاں، بلوچ ءَ جنگ دیگ لوٹاں، وتی واجہ ءَ وش کنگ لوٹاں۔ بلوچ ءَ من گوشاں، متحد بہ بے، یک جاگہ بہ بے، کسی پت ءِ طاقت نے کہ شمئے چکاں پدا میاری، بلے یک جاگہ بہ بے، تپاک بہ بے۔ دانشوری ءَ بلے، فلسفہ ءَ بلے، ہمیشہ ہمے پیما فلسفہ یات ہے۔ سندھ ءِ توکا کسے مئے مات گوار گرینگ بیتا، اے پیپلز پارٹی ءِ حکومت ءَ تو آئی ءَ گوں پرچا زان پزانے، پرچا نشتگ ءَ ایوما، پرچا یلہ ئے؟ پرچا یلہ ئے دے؟ پرچا تو آئی ءَ گوں کوپگ ئے؟ پرچا تو آئی ءَ جگا بستگ ئے؟ پرچا تئی انٹرسٹ آں، تئی مفاد۔ او لاپتہ مردمانی کیس ءِ توکا ہر مردم کہ سیاست کا یا لعنتیں، صد لعنتیں، صد لعنتیں۔ اے مئے مستقبل آں۔ بلوچ ءِ بچ کہ قلم ءَ چست کن تو یہ بیگواہ کنے۔ بلوچ ءِ گپ بچ کہ وانی تو یہ بیگواہ کنے۔ بلوچ ءِ بچ ءَ تو کسے حیات ءِ وڑا مات ءِ دیما شہید کنے۔ پدا تو گوشے زندہ باد بگو، چوشی ءَ ہما بے حیا زندہ باد گوشی، حیا داریں بلوچ ترا زندہ باد نہ گوشی۔ ترا بالکل زندہ باد نہ گوشی۔ ترا زندہ باد پرچا گوشی؟ تو منی چک بیگواہ کتاں، من ترا زندہ باد گوشاں؟ او اے سیاسی مداری، اے ہما سیاسی مداریاں کہ اسلام آباد ءَ رواں، اے سیاسی مداری بلوچ ءِ نام ءَ شادو ءَ بہا کناں۔ مداری رو کمائینوک شادو ایں۔ شادو ءَ بہا کناں، ہرچے بہا زیرتی پدا ہمائی ءَ کراچی۔ اے اسٹیبلشمنٹ ءِ ہما دستانہ، ہما دستانہ دزی کسے اسٹیبلشمنٹ کا، دزی کسے دے حکمران کناں ملک ءِ، بلوچ ءِ مال و مڈی ءَ حکمران جناں، بلے یا حکمرانانی دست ءِ دستانہ پوشاک یا ظاہر مباں۔ شمئے دیما ریکوڈک کسے بہا کنگ بی، شمئے دیما حلوتیا بہا کنگ بی۔ اشتی ما عوامی نمائندہ ایں، ہما زرائیں سرا مرچی لندن ءَ بی ترگ ءُ ناچ کنگ ءَ۔ بیگواہیں ورنایانی میار ہمشی، آیاں گوشتا اے وسائلانی سرا مئے حق ایں، ریکوڈک مئیگیں، گیس مئیگیں، بلوچستان ءِ ساحل وسائل مئیگاں۔ آیاں زاناں غلطیں گپ گوشتا یا پنجاب ءِ مرچ ءُ کسے گلہ نہ لوٹ۔ پنجاب ءِ مرچ ءُ گلہ کہ رستگاں۔ یہ عجیب قصہ اے ملک ءَ۔ زمین ءِ سربرے آ صوبہ ئیگا، زمین ءِ چیرے آ وفاق ئیگا۔ ما چے کنیں بلوچستان ءَ کہ گنج کسے سچے زمین ءِ چیرے مئے ماتیں وطن ءِ پندول۔ بلوچ ءِ میار ہمشی، بلوچ ءِ بچ بیگواہ کنگ بیگیں کہ بلوچ ءِ بچانی زانتا کہ ما شپاد پادی زمین ءِ سرا ترگائیں، زمین ءِ چیرا ہشکیں سورے، ہشکیں سورے۔ آئی ءَ وتی حق ءِ مطالبہ کتا، آئی ءَ وتی حق لوٹتا، پمیشکا دزاں آوار جتگاں و گار کتگاں۔ کدی آیانی مس شدا لاش دور داتاں۔ حق دو تحریک، حق دو تحریک ءِ قیادت ءَ سوگند وارتا، ہما روچ ءَ تک آخری بلوچ کسے بیگواہ یل نہ بی، ما کسے اے جدوجہد ءَ یل نہ دیں۔ مئے حق دو تحریک ءِ جہد ءِ اولی نقطہ ہمیش اِنت۔ آ جہد ءَ تو چے کنے؟ آ ترقی ءَ تو چے کنے؟ آ ترقی ءَ کہ تئی بچ پش مہ کپاں، تو پش مہ کپے، بلوچ پش مہ کپی، زندگی پش نہ کپی، انسان کہ پش نہ کپاں، ترقی پہ کیا؟ ما وتی بیگواہیں بچاں لوٹیں۔ مئے مات گوار پریس کلبانی دیمایاں، سالانی سال مات پہ وتی بچاں، گوار پہ وتی براتاں، پت پہ وتی پیری اسایا۔ چک، چک، نزاناں ما یتیمیں کہ مئے پت ہستیں۔ عید باں، عید باں، آ لوگاں سالانی سال عید نے، ما چتو عید کنیں؟ تو چتو مارا عید ءَ پرمائے؟ عید ہما بکناں، ہمے داشتگیں کچک کہ شکاری ہستاں، عید ہما بکناں۔ ڈیتھ اسکواڈ ءِ بے حیا۔ نعرہ جناں، من جواب دیتا۔ تئی لوگ بنے، تئی شہر بنے۔ تئی لوگ بنے، تئی شہر بنے۔ تئی لوگ بنے، تئی شہر بنے۔ ہمے سوب جنگیں، ہمے سوب جنگیں، سر و چٹگی ایں، کفن بیڑگی ایں، وطن کٹگی ایں، وطن کٹگی ایں، وطن کٹگی ایں، وطن کٹگی ایں۔ مادر وطن کے واسطے موت بھی قبول ہے، آخری جنگ ہم جیتیں گی، جیتیں گے، آخری فتح ہماری ہوگی، حقوق کے حصول تک اور نوجوانوں کی بازیابی تک جنگ جاری رہے گی، جنگ جاری رہے گی۔ منت وار۔